اذا نواصلوا دائما مع الحل ديال السلسله. شفنا الحل ديال ليكزرسيس 1 و 2 و 3. دونك في هاد لا فيديو غادي ناخذوا الكوريكسيون ديال ليكزرسيس 4. Donc, بالنسبة l'exercice 4, soit ABC un triangle. Première question, construire le point E, l'image de C par la translation qui transforme A en B. Donc, on va tracer un triangle, نرسمو مثلث. Voilà, ABC. Construire, يعني أنشئ le point E, l'image de C par la translation qui transforme A en B. يعني غادي نحاولوا نرسموا E صورة C بالإزاحة اللي كتحول A يعني كترانسفورم A اون بي. دونك شنو كتعني اولا باش نديروا الكونستركسيون؟ شنو كتعني هذه الجمله؟ شنو هي الترجمه ديالها؟ المعنى ديالها في الرياضيات، المعنى ديالها كتعني ليغاليتي دو دو فيكتور. لو بروميير فيكتور اون ترانسفورم ا اون بي. دونك هاد ترانسفورم ا اون بي، هاد لا فراس كتعطينا لو فيكتور ا بي اي با بي ا. دوزيام فيكتور اللي غادي تكون عندنا غادي نستخرجوها من هاد لو بوين اي ليماج. دونك او سي ليماج دو سي، سيتادير غتكون عندنا سي le point et après في l'extrémité غادي تكون عندنا E يعني l'image. toujours كتكون هذه le point وهذه l'image. donc et pour construire ces deux vecteurs, donc AB, le vecteur AB هي هذه. voilà هذا هو le sens ديالها le vecteur AB. donc باش نرسموا E c'est-à-dire on va construire un parallélogramme. donc un parallélogramme شنو هما les côtés اللي غادي نعتمدوا عليهم؟ le premier côté هو AB et le deuxième côté هو AC. donc خصنا نحدو مزيان هاد لي دو كوتي باش ما نخطئوش. donc le premier côté هو AB و le deuxième côté c'est AC. donc هذا هو le deuxième côté. alors le parallélogramme غادي يكون على هذا الشكل. donc B A C E. voilà donc غادي يكون donc le point E غادي تكون في هاد يعني في هاد لا زون. دونك كنرسمو ان باراليلوغرام. لو كاتريام سومي اللي هي او هذيك هي ليماج. دونك كنكونوا رسمنا او باستعمال يعني متوازي الاضلاع. نديرو جوستيفيكاسيون ديال الكونستركسيون. بعض المرات كيطلبوا لنا جوستيفيكاسيون. دونك اون كونستروي او تيل كو ا بي او سي سوا ان باراليلوغرام. دونك فوالا هذه هي الكونستركسيون. بالنسبه للدوزيام كيستيون لا ميم شوز، كونستروير لو بوين اف ليماج دو ا بار لا ترانسلاسيون كي ترانسفورم بي اون سي. شنو كتعني هاد لا فراس؟ كتعني توجور عندنا ليغاليتي دو دو فيكتور. transforme B en C, donc تعطينا le vecteur BC. F c'est l'image de A, donc تعطينا le vecteur AE, le point et après, pardon, AF. Voilà, donc c'est-à-dire on va tracer un parallélogramme. Pardon, donc غادي نمسح هنا هاد لي طاش اللي عندي هنا. دونك قلت غادي نرسمو ان باراليلوغرام. لي كوتي ديالو اللي غادي نعتمدو عليهم، لو بروميير كوتي هو بي سي اي لو دوزيام كوتي هو بي ا. دونك بي سي لو بروميير كوتي اي بي ا لو دوزيام كوتي. دونك لو بوين اف غتكون في هاد لا زون هنا. دونك اون تراس الباراليلوغرام بالطريقه ديال كومبا. فوالا دونك لو كاتريام سومي سي اف. فوالا كنرسمو لو بوين اف. جوستيفيكاسيون بنفس الطريقه كنشيرو باننا رسمنا ان باراليلوغرام. دونك نمشيو الان لكيستيون 3. دونك كيستيون 3 déterminer l'image de E par la translation qui transforme C en F. donc l'image de E, donc هذه هي l'image de E qui transforme C en F. donc كتعطينا هذا لو فيكتور في هذا لو سونس de C vers F. دونك باش pour déterminer l'image de E يعني غادي نحاولوا نفكروا انه نبينوا غادي نحاولوا نبينوا ليغاليتي دو دو فيكتور. دونك قلت باش نجاوبوا على لو بوين ليماج، باش نبحثوا على ليماج ديال او يعني غادي نحاولوا نفكروا نبحثوا على واحد لو فيكتور ديكستريميتي دوريجين او. دونك غادي نبحثوا على ليكستريميتي ديالها وهذا لو فيكتور سوا ايغال او فيكتور سي اف. دونك من خلال الشكل دونك لو فيكتور سي اف هي هذه، لو بوين او هي هذه. من خلال الملاحظه كتبان لنا بحال هي لو فيكتور او سي، ولكن بون الفو بروفي سيت ايغاليتي يعني نحاولوا نثبتوا هاد ليغاليتي هذه. دونك شنو غادي نديرو؟ كنعرفوا على لو فيكتور سي اف. دونك لو فيكتور سي اف كنعرفوا عليها بانها كتساوي لو فيكتور بي ا. دونك اون بي ا égale à CF car BCFA est un
parallélogramme d'après la question 1. Donc شفنا في الكيستيون 1 بان هذا parallélogramme وحنا من كنرسموا ان parallélogramme يعني بحال اللي كنرسموا دي فيكتور كيكون عندنا دي فيكتور ايغو بي ا ايغال سي اف ا اف ايغال بي سي اكسيتيرا. دونك كيكون عندنا عللنا الان هاد ليغاليتي دو دو فيكتور et on a de même BA, le vecteur BA égale à EC. Pourquoi? Parce que ABEC est un parallélogramme qu'on a déjà construit في la question 2, d'après la question 2. Alors شنو ممكن نستنتجو هنا؟ كتلاحظوا BA égale à CF et BA égale à EC. Donc on a même vecteur BA, alors CF égale à EC. فوالا كنثبتوا ليغاليتي، وهاد ليغاليتي الان كيمكن لنا نحولوها لديك لا فراز ديال ليماج دان بوين باغ اون ترانزلاسيون. دونك هنا كتعني باللي سي ليماج دو او باغ لا ترانزلاسيون كي ترانسفورم سي اون اف. دونك فوالا بالنسبه لهاد ليكزرسيس.